شاء الله. نتمنى هذا الفيديو يلقاكم في احسن الاحوال يا ربي. اليوم جيت باش نشارك معكم الطنجيه تاعنا، الطنجيه المراكشيه في قرعه تاع الدجاج البنات، ساهله مهله، يعني ما فيها لا تكاليف لا حتى شي حاجه، وتوكلي الطنجيه مراكشيه مراكشيه. خليكم معايا ما تشوفين. المهم البنات، اللي غادي نحتاج في هاد الطنجيه تاعنا هو كيلو تاع اللحم تاع البقري، وهذا كما تشوفوا كيجي بالبقري زوين، في مقطعته انا على هاد المرصوات على هاد الشكل هذا، يعني فيه شوية العظم، لان هاد العظم هو اللي كيعطي البنه في الطنجيه تاعنا البنات. وعندي هنايا صفوف تاع الثومه وحامض. انا ما عنديش حامض مصير البنات، هي كيجي فيها حامض مصير mais انا ما عنديش، ما متواجدش عندي، mais غادي نحتاج ندير واحد شوية، ما نكثرش من هذا الاخر. البنات هذه هي الطنجيه تاعنا كما تشوفوا. غتقولوا لي كيفاش وغادي تهرس؟ راه ما تهرسش البنات، ما حتى شي حاجه. خليكم معايا وغادي تشوفوا الطريقة. يعني بواطه تكون عندكم تاع الدجاج، المهم تكون دجاج، مش المشكل النوعية تاع الدجاج نتاعها شنو هو ولا ال qualité ولا، المهم تكون دجاج. وثاني حاجة بحال مثلا تاع شوكولا، تاع الطوماط، تاع مطيشه، تاع اللوبيا. بحال انا دابا غادي ندير هادي وغندير واحدة اخرى هكا، هي هادي تاع اللوبيا، كيجي فيها اللوبيا، كتجي فيها الحمص. هذه تاع اللوبيا، يعني تاع اللوبيا تاع الحمص بحال بحال. هذه تاع ال confiture البنات الكبارات. خليكم معايا. عندي هنا زيت الزيتونه، غادي نحتاج نص كاس تاع الماء البنات، هانتوما كما تشوفوا. خليكم معايا نركز التليفون. كما تشوفوا البنات، هنايا خوت نص كاس تاع الماء دافيه البنات. غادي نزيد عليه cuillère grande تاع الكمون. الكمون يكون جديد البنات، c'est mieux احسن، باش ما كان جديد احسن. غنزيد عليهم هاد الريوس تاع الثومه، هانتوما تشوفوهم. غندير شوية الملح. نسيت ما ذكرت معاكم شوية السمنة البنات الحار، mais انا عندي شوية ماهوش حار بزاف، ولكن معليش ندير شوية الملح هكا. كما تشوفوا البنات عندي شوية تاع السمن، ما يكونش انا ما عنديش حار بزاف، الا كان حار شوية مزيان c'est mieux، ما يكونش داك القديم بزاف تاع الماكلة. المهم غنخلط هادو هكا مع بعضياتهم كما تشوفوا البنات. غنزيد دابا الزيت البلدية، غادي نخوي نص كاس البنات تاع الزيت البلدية كما تشوفوا، ها هو بسم الله. واللي ما عندوش مثلا تواجد عنده زيت البلدية يقدر يخلطها مع الزيت الرومية، يدير زيت العود مع شوية زيت السيور، ما كاين حتى مشكل. هانتوما تشوفوا هادو هما المكونات اللي عندي دابا فاش غادي نديرو الطنجيه نتاعنا. خليكم معايا متشوفين. كما تشوفوا البنات نسيت الزعفران الحر ما ذكرتو لكم، شعره، يعني تقدروا ديروه في الكاس اللي درت انا، ضفت تاع الماء، نص الكاس تاع الماء ديروه، تقدروا تضيفوه direct، انا ضفتو direct البنات. هانتوما تشوفوا شوية اللي عندي تاع الزعفران درتو. المهم البنات بسم الله، دابا غادي نشد اللحم نتاعنا وغنحطوه هكا. نرقدوه هكا كما تشوفوا هاد المكونات. نتوما تشوفوا البنات بسم الله. انا غادي نضيف هاد القرعة الاولى كبيرة، بسم الله. غنضيف هذا فيها العظم، نضيف هادي باش يدخل ليا العظم. ما نخلوهاش عامرة البنات بزاف، نفهمكم، خلوها شوية l'espace باش تقدر تتنفس. كيما نزولهم هكا ليكم معايا. هانتوما تشوفوا البنات هذيك اللحيمه كانت كبيرة شوية باش نفرقها لهنا، قطعتها على هاد مرصوات صغيورين باش يدني فين نحط. بسم الله. دابا البنات غادي نفرق هاد الحامض هكا كما تشوفوا. قيشات الصغار هادوك تاع الحامض، هكاك الثومه، هانتوما تشوفوا هاد السوس تاع الثومه غادي نقسمهم. الثومه هذيك ديال دابا هاد la sauce هذا غندير له هكا البنات، غنفرغوا عليهم les deux، عليهم في جوج. حبسي جوليا. هانتوما كما تشوفوا البنات، حبسي جوليا. هانتوما تشوفوا البنات دابا، هانتوما تشوفوا الطنجيه تاعنا كيفاش. دابا غادي ندير في سميتو وخليكم تفرقوا معايا. بسم الله. شفتوا البنات نفسوها هكا باش لاصوص يهبط لتحت، هذاك الصوص اللي درنا هانتوما تشوفوا دابا راه هبط لتحت البنات. من بعد ما نسدوهاش البنات بالغلاقه نتاعها، ما نسدوش بالغلاق نتاع البواط، لان الا سديتو بها غادي تكسر لكم. غادي نسدوها غير بال papier aluminium البنات. هانتوما كما تشوفوا غنسدها غير بهذا تاع الالومنيوم هكا. لان الا سديتوها بهذيك النفس بزاف غادي تفرقع عليكم، اما هكا ما تخافوش عليها. وغادي نديرها في فران الضو، تقدروا ديروها في الفران عادي بالغاز، تقدروا ديروها في فران الضو البنات. هانتوما تشوفوا دابا، خليكم معايا لا تمشوا فين. كما تشوفوا البنات انا حطيتهم في هذا البلاطو هذا تاع الفران، انا غندخلهم الفران هانتوما تشوفوا فيهم البنات. غادي نضطر نبدل هاد القرعة هادي الطويلة هادي لان ما بغاتش تدخل ليا في الفران، قريبه بزاف. غادي نديرها في هادي البنات، نبدلها في هادي هانتوما تشوفوا معايا. ما بغاتش تدخل ليا، ها ما بغاتش تدخل ليا، مزيره مع الفران. داكشي علاش غادي نعاود نبدلها لهنا. خليكم معايا البنات. هانتوما كتشوفوهم بعد ما حطيتهم دابا تقريبا شي نص ساعة، وغنخليهم كما قلت لكم ساعة ونص حتى لساعتين البنات. بعد ما جبتها من الفران ها هي دابا غادي نخويها معكم. غنخوي هذه هي الاولى ونرجع لكم، هي سخونة مازال البنات. راكم معايا حتى نخوي الاخرى. انا خويت هذيك كبيرة، هي دابا سخونة ما قدرتش نخويها، mais انا غنخوي معكم الثانية. هانتوما تشوفوا البنات غنخوي معكم هذه الاخرى سخونة بالحق. بسم الله. هانتوما تشوفوا البنات، ها وطايبه ومعسله البنات ما شاء الله. بالحق البنات شفتوا البنات اللحم دايب كالزبده، شفتوه سخون. غندور لكم الكاميرا. هذه هي الطنجيه تاعنا تبارك الله، ما شهيتكمش فيها، شهيتكم فيها تبارك الله والله العظيم. شوفوا هذيك المريقه تاعها اللي كتكون تاع الزيت اللي كتبقى من سميتو من الطنجيه تاعنا. هانتوما تشوفوا البنات معسله. نتمنى يعجبكم هذا الفيديو وما تبخلوش عليا بال partage وباللايكات وبالكومنتيرات زوينين فضلا وليس امرا. ولا الفيديو الجاي ان شاء الله. كما قلت لكم ما تبخلوش، راه ساهله ما فيها لا تعب لا حتى حاجة. والسلام عليكم حتى الفيديو الجاي ان شاء الله.